ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے مرشد؟ ٹھیک ہو؟ کیا حال ہے بلال صاحب؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت جی ٹھیک ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا کچھ ہوئی رہیا؟ کوئی نہیں، گپ شپ لائی رہے سویرے سویرے۔ ماشاءاللہ جی، تکنے ہوسو انہاں نیاں ماشاءاللہ قیمتی قیمتی اچھیاں اچھیاں بکریاں۔ ستوں جانی ٹھڈا کوسا لایا اندر۔ ہالا۔ بھائی بالکل کھانا ہے، سمجھ آئی ہے۔ کھانا زبردست سی نا؟ بہت اچھا۔ ہالا۔ پسند آیا؟ پسند آیا، جناب پسند آیا۔ ٹھیک، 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 ٹھیک۔ میں جنے دیدار کرنے واسطے آیا ہوں۔ اچھا، انہاں بھائی نا دیدار کرنے آئے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ۔ جیسے کہ اگر موسم نی گل کیتی جائے، دو تین دن تو بارشاں ہونیاں رہیاں، موسم تکنے ہوسو ماشاءاللہ زبردست، اتنا خوبصورت ہوئی گیا بارش۔ راتی وی اج لگی رہی ہے۔ اس ٹائم ماشاءاللہ موسم ٹھیک ہوئی گیا اور کنکاں وی کافی حد تک بہتر ہوئی گئیاں، کیونکہ کنکاں کی بہت سخت ضرورت سی بارش نی۔ ماشاءاللہ موسم بہت ہی پیارا ہوئی گیا۔ جیہڑے حالے چانس لگنے نا بارش رکنے نے، بالکل کوئی چانس نہیں رکنے۔ صبح صبح تھوڑی جی دھپ چڑھی سی، ہن او وی دھپ بلکہ بالکل کونی رہی۔ اور ہن اساں اپنے کم نی طرف، باقی ہن اپنے کم نی طرف چلساں اور تساں کی دسنے آں کہ دو ترے دن تو ولاگ اپلوڈ نہ کری سکے، کیونکہ صحت اتنی زیادہ خراب سی، بخار سی، کیونکہ بارش نہیں ہونی، بارش نہ ہونے نی وجہ تو، خشکی نی وجہ تو صحت کافی زیادہ بندے نی خراب سی اور بخار سی، تے پھر ویڈیو کونی نہ بنائی سکے، نہ اپلوڈ کری سکنے آں۔ حالے وی صحیح طریقے نال آرام کونی، پر آخنے ہونے کہ بخارا نال مقابلہ کرو تاں ہی آرام اچھنا، جے گھر لیٹی رہو نا، پھر بالکل نہیں آرام اچھنا۔ اس وجہ تو میں آخیا کم اپر چلنے آں تے انشاءاللہ بلے بلے صحت وی پھر ٹھیک ہونی رہسی۔ کنک جیہڑی تساں کی سامنے نظر اچھنی تکنے سو وچوں پیلی پیلی ہوئی گئی ہے، کیونکہ بارشاں نہ ہونے نی وجہ تو کنکاں وی بالکل پیلیاں ہوئی گئیاں سن کافی زیادہ۔ ہن بارش ہوئی ہے، اصل کورے پینے رہے نا، جسلے کورے پینے رہے تے پھر کنک جیہڑی ہے نا، او وی پھر ختم ہوئی جانی ہے، پیلی ہوئی جانی ہے، بالکل سڑی جانی ہے۔ اس طریقے نال اس ڈنڈی چ تکنے ہوسو کہ بالکل پیلی ہوئی کنک ختم ہوئی گئی ہے، اس طریقے نال بالکل نہیں رہی۔ بالکل جی، آئی گئے ادھر علی رضا صاحب اور چوہدری بلال صاحب۔ ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے مرشد؟ ٹھیک ہو؟ کیا حال ہے بلال صاحب؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت جی ٹھیک ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا کچھ ہوئی رہیا؟ کوئی نہیں، گپ شپ لائی رہے سویرے سویرے۔ ماشاءاللہ جی، تکنے ہوسو انہاں نیاں ماشاءاللہ قیمتی قیمتی اچھیاں اچھیاں بکریاں۔ اے بکری سوئی ہے؟ اے نہ، نہ، سوئی سی، اس نے چار بچے سن، ترے دے ہیں، لیکن ایک رہنا۔ اچھا، اچھا۔ جی۔ تے بکرا اس لے کیڑا آ؟ بکرا جناب ایک اے دا آ۔ ایک پٹھا تے ایک اوگا میں ویڈیو وچ دسیا سی، بڑا فیمس ہویا او بکرا۔ بہت کافی زیادہ بندیاں اس بکرے نے بارے پوچھیا۔ اور ایک اس سائیڈ وی بکری نظر آئی ہے، ماشاءاللہ، زبردست۔ اور مرشد، تساں سناؤ؟ سب ٹھیک ٹھاک جی۔ کیا گپاں شپاں ہوئی رہیاں بلال صاحب؟ جناب، بس اے بارش نے بارے بنیا جی، بارش ہوئی ہے، الحمدللہ۔ موسم ٹھیک ہوئی گیا؟ بڑا بہترین ہوئی گیا جی۔ اعلیٰ۔ اللہ پاک بڑا کرم کیتا۔ بالکل، بالکل۔ اے تکنے ہوسو ماشاءاللہ چھوٹے چھوٹے جیہڑے بگروٹ ہن، انہاں کی ناں بائے دلاوا۔ اے دلاوا بنے دانے؟ دلاوا، دلاوا۔ دلاوا۔ اساں جی اس ٹائم آئی گئے آں اپنے سٹاپ نے ایریے وچ۔ چلساں اتھا پار رکساں، پھر گڈی ایسی تے پھر گڈی وچ چلساں ڈڈیال آلی سائیڈ۔ ماشاءاللہ ساڈو دن نکلنا وی پیا، ادھر جھڑ وی کافی زیادہ ہے، پینے پین، کیونکہ بارش آلا موسم پھر بننا پیا۔ صبح تھوڑی تھوڑی دھپ سی، تے ہن دھپ ہوئی گئی ہے غائب۔ اساں آئی گئے ہن اپنے سٹاپ اپر۔ راتاں نوں میں اٹھ اٹھ روواں، نیند آندی اے۔ راتاں نوں میں اٹھ اٹھ روواں، نیند آندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد۔ دل کردا اے دیس نوں جاواں، ماں دے ہتھ دیاں پکیاں کھاواں۔ دل کردا اے دیس نوں جاواں، ماں دے ہتھ دیاں پکیاں کھاواں۔ مینوں وچ پردیس جدائی بڑا رلاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ وچ پردیساں مائے نی تیری یاد ستاندی اے۔ ماشاءاللہ جی، ڈڈیال شہر ہی تکنے ہوسو۔ کل بارش لگی سی اور اج دھپ چڑھی ہوئی، کتنی ہی پیاری۔ جیسے کہ تساں دساں جی، شام ہوئی ہے اور دیسی مرغا ادھر ماشاءاللہ ساڑے بہت ہی اچھے مہمان آئے خطہ پٹھوار توں۔ ادھر چاچا، ادھر پاک آرمی زندہ باد۔ جناب، ادھر دیسی مرغا چلی رہیا سا، ماڑا انتظار بھی نہیں کیتا۔ چلو، کوئی گل نہیں، خیر ہے۔ ادھر ماشاءاللہ بڑا ہی زبردست گجریلا آئی گیا۔ بہو مرشد، اپنے پیاراں ہتھاں نال بائی دینا کی دیو۔ بابا، گجریلا کھاسو نا؟ گجریلا کھاساں یار، کیا کرنا؟ روٹی کھائی آئے ہو؟ کھائی ہے، کھانا کھائی ہے، گجریلا کھانے ہیں یار، کیا کرنا ہے؟ ہالا، انگیٹھی رکھی نے۔ انگیٹھی رکھی یار، میں کہا سردی۔ ہالا، ہالا، سردی ہے۔ بڈھا بندہ۔ واہ، کھاؤ۔ ہالا۔ ستوں جانی ٹھڈا کوسا لایا اندر۔ ہالا۔ بھائی بالکل کھانا کھایا، سمجھ آئی ہے۔ کھانا زبردست سی نا؟ بہت اچھا۔ ہالا۔ پسند آیا؟ پسند آیا، جناب پسند آیا۔ ہالا۔ جیڑے دوئے سارے نال کھانے لے سن کمزور، تے اساں دوئے سے آیا جی مرشد۔ سب تو پہلے بہت کھانا سن کی کیا جا لگیا؟ بہت اچھا کھانا ہے، سٹینڈرڈ قسم دا۔ اچھا۔ ہاں۔ کھانا مزے نال سی؟ بہت اچھا۔ اچھا، اچھا، باقی گجریلا کھوئے والا کیسا لگیا؟ صحیح گزریا۔ مزے نا؟ مزے نا۔ ٹھیک، ٹھیک۔ اسی پٹھوار چوں آئے، اچھا۔ اسی پٹھوار چوں آئے، ٹوٹل کھانا کھانے واسطے آئے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، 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 ٹھیک۔ صحیح۔ جنے دیدار کرنے واسطے آئے ہاں۔ اچھا، انہاں بھائی نال دیدار کرنے آئے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ مرشد پٹھوار تو آئے، پورا تعارف کرا دیا۔ نہ، نہ، اے خطہ پٹھوار تو آئے نا۔ علاقے دسی اوڑو جی، اگے سموڑ تو اگے کالیاں سیالیاں۔ جی، جی۔ کالیاں سیالیاں نال ماشاءاللہ انہاں نال تعلق ہے۔ باقی اس طرح نکا جنا ملیشیا تو اس ٹائم تکنا ہوسی، ابے کی مس کرنا ہوسی۔ بھائی۔